بداو تيعاتبوك الرجاله حتى العيالات كنت معاك ما تكذبيش كنت معاك صافي بلا فضيحه بلا ما تفضحينيش قدام الناس. صباح النور صباح الخير سميره، صباح الخير عليكم مشاهدينا. اذا كيف قلت سميره في صباحيه دوزام لا نستثني الرجال، واليوم معنا حلقه خاصه للرجال وحتى السيدات اللي كيبغيو يتهلاو في خوتهم، في باباهم، في رجالاتهم. وحنا اليوم معنا ضيف خاص هشام الحلو. مرحبا بك معنا في صباحيه دوزام. شكرا على الاستضافه ليلى وسميره. مرحبا. الوغ هشام نتايا باش نعرفوك بون كاين الجديد هادشي علاش انت معنا اليوم وغادي نتعرفوا عليه، ولكن قبل من هادشي بغيت نقدم للناس اللي ما تعرفوش شكون هو هشام الحلو. نتايا كنتي ما بين الاوائل اللي كانوا تيديروا لو سور ميزور، ولكن ماشي اي سور ميزور. تكلمينا على نفسك عاد نهضروا على جديد. واخا دونك انا j'ai commencé il y a 7 ans. Je suis fondateur d'une marque marocaine 100%. 100% مغربيه. 100% دونك كان عندي محل قديم ديال الوالد اللي خديته هذه 7 سنين وديمارينا لاكتيفيتي كيف قلتي بدينا في لا ديجيتاليزاسيون ديال لو سور ميزور، يعني درنا ان سيت ويب فيه لي موديل فيه لا كونفيغوراسيون ديال لي كوستيم. دونك شو ان بو بلو مودرن يعني كوم سكي تفي على ليترونجي. حاولنا نطبقوا هذا الشيء هنا. كيجي السيد كيختار في السيت ويب كيختار التوب والقصه ديال الكوستيم اللي بغا وكيعطيك لي ميزور وانت كتصوب ليه داك الشيء. حيت المشكل اللي كان في السور ميزور الناس كيدخلوا ما كيشوفوش كاع لي موديل، كيشوفوا شنو كاين. دونك حنا عندنا ان سيت ويب اللي كيشوفوا فيه كاع لي زوبسيون اللي كاينين في السور ميزور. دونك كتجي بواحد الفكره لانه باش يعرف شنو الموديل اللي غادي يجي معاه. وبطبيعه الحال كدير بالثمن يكون ارخص من داكشي اللي تنعرفوا. فوالا حنا لي كوستيم بحال اللي قلتي كنجيبهم مع لي بري ديال بريت ابورتي. دونك سا كومونس ا 2000 درهم اي سا فاري حسب لا كاليتي ديال الكوستيم. ان كوستيم سور ميزور. مزيان ان كوستيم 2000 درهم، لان كنعرفوا بان لي كوستيم فاش كيبغيو يكونوا سور ميزور تيكونوا طالبين الثمن. انا بغيت نحيي فيه سي هشام الحلو لو فيت بانه واكب العصر، خدا الحرفه ديال الوالد ديالو ولكن طورها باش يواكب العصر، وهذا الشيء تنحييه فيك. تبارك الله عليك. اذا تكلمينا على الجديد ديالك. الوغ انا عرفت بان عندك اون كارافان بوتيك متحركه يعني داخل درنا بحال اون بوتيك، يعني كوم سا لو كليون ما ينسى راسو راه كاين في اون بوتيك موبيل. دونك لو بوت ديالها هو فكره رائعه. انا بعدا عجبتني. كاينه في الخارج حتى هي اون سي انسبيري دو سكي في ليترونجي باسكو هما تا هما ايزون با طون سو ديبلاسي اي تو. دونك قلنا حتى حنا غنديروا هاد لوبسيون هادي بور لي جون كي اون با طون. تمشي الحانوته كامله كتمشي عند كتمشي عند السيد. هذه بغينا نديروها مثلا هو في البيرو كيهبط من البيرو يدخل عندي لا بوتيك. لنا لي شوا دو تيسو سور بلاص، عندنا لي كوستيم كنقيسوهم سور بلاص تو. دونك سهلوا عليك جينا الدوزام. فوالا دونك انا تنفكر في الرجاله ديال الفكره هي هذه. يعني الشركات اللي كيكونوا عندهم الناس كيلبسوا الكوستيمات فقط ما يديبلاساو كنمشيو عندهم، ولا كانت اون كوموند جروبي كنديروها اون ميم طون. مانيفيك. دونك سي سا لو فكره رائعه. انا عجبتني بزاف. دونك كاينين مسقرين في الدار البيضاء في الرباط يلاه حلينا هذه شهر واحد. اي باغي ميم كونسيبت يعني درنا في غابه. ميم كونسيبت جبنا تبارك الله عليك ميم تيسو لا ميم. الوغ نوريو للمشاهدين صباحيه دوزام شنو كتديروا، شنو هما لي موديل اللي عندكم. ما جبتيش كاع لي موديل بيان سور، مي انتم مختصين في بيان سور في لي مونطو، في لي فيست، لي كوستيم. الا ما بغيتيش مثلا ان كوستيم كومبلي كتاخذ غير لا فيست. La veste. Bon, on a tous les choix possibles. Yani, le client, ça voit. La devise d'Yana, c'est créer votre style. Yani, les gens viennent avec une idée en tête. Et nous, on est là pour exécuter ou la créer avec l'image qu'il a en tête. Alors, هنا كنشوفوا مراد بان بون غني عن التعريف مراد. Donc, تشوفوا هنا لابس un manteau. C'est un manteau style anglais. Vous allez voir qu'il y a plusieurs détails. En tout cas, au niveau du dos. Donc, vous allez voir qu'il y a l'ouverture derrière. Donc, la petite pince, elle est très chic. Une pince qui est ouverte, donc ça donne un peu d'ampleur. Et ça reste un manteau sur mesure. On adapte aux mensurations. Je me rappelle la doublure d'elle, qu'elle était spéciale. Daïman, c'est ce qu'on spécial, la doublure d'elle. C'est bien de l'avoir remarqué. Et le pantalon très joli. Vraiment, on a zoomé sur le pantalon, qu'il y a des petites pinces le pantalon. Les pinces et même la fermeture du pantalon. Personnalisé, je ne sais pas si Mourad peut le montrer, mais bon, c'est un modèle qui est particulier. Donc vraiment, on peut faire ce qu'on veut. Et donc bien sûr, c'est une proposition اللي كتقترح على بزاف ديال الناس على حسب bien sûr le modèle هما اللي غادي يختاروا ولا le tissu اللي غادي يبغيو ياخذوا. Alors هذا bien sûr bon كنشوفوا لي ماركان فيكس اللي تا هما محطوطين اللي تنشوفوا لو موديل عندك زعما اختيار.
و en même temps باقيين غادي نشاهدوا les autres modèles. Alors مثلا انت يا هشام ما تديرش مثلا du prêt-à-porter. Si, si, on a aussi du prêt-à-porter, costume et chemise. احنا بغينا الكليان احسن لي شوميز. Oui, le client quand il vient il trouve ما عندوش الوقت باش يصوب sur mesure. عندنا le costume واجدين. Donc on peut les retoucher, voilà, nous je donne en moins de 24 heures. يعني الا ما بغاوش. الا ما بغاوش. سهلتي لهم الامور كامل. Voilà. Offre complète de produits. Alors Hadi, c'est la veste ou la veste et le pantalon? Ça c'est un modèle dépareillé, donc tu as la veste bouheda qui va avec le pantalon. Le gris et le noir ça va très bien. On suggère 2-3 couleurs maximum, yani في البيد لا كامله. Là c'est une veste, on peut la personnaliser, donc elle chauffe par exemple la petite poche en noir, la petite boutonnière en noir, les boutonnières sur le poignet, une ou deux bon, on essaye de personnaliser au maximum selon les goûts du client. انا غير نبغي نشير بان السيدات ولا الساده اللي كيبغيو يشريو لي كوستيم غير ما ينساوش جوج ديال الحوايج، خصهم يحيدوا ليتيكات اللي كتكون هنايا. اغلبيه تيشريو لي كوستيم كتبقى ليتيكات في الكم، خصنا نحيدوا ديك ليتيكات ما خصناش نخليوها. وحتى اللور ديال الظهر كتكون واحد ان بوين دو كرو، خصنا نحيدوه، ما خصناش نخليو بيان سور خصها تحل. شكرا ياك سميره. وي وخاصنا نعرفوا بان فاش نبغيو نلبسوا اون فيست خصنا نلبسوا نشدوا البوطون الفوقاني ونخليو التحتاني محلول، سورتو اذا كان عندنا دو بوطون. اذا كان عندنا ان بوطون نسدوه، واذا كانوا ثلاثه ديال لي بوطون نسدوا جوج فوقانيين والاخراني. Même pour le gilet, le gilet le dernier bouton كتخليهم محلول. دابا حنا l'avantage c'est que le client vient bien sûr les connaissances كلهم ما عندوش. Par exemple كيمشي للبري ابورتي شكون اللي غادي يتعامل معاه؟ كيجي السيد شمن طايه سيدي وي هاهي لا تاي 42 كيمشي يقيسها كيقول له وي elle est parfaite et tout et il part. حنا le but c'est vraiment de rester avec le client jusqu'à ce qu'on soit satisfait du modèle, qu'il soit satisfait ou qu'il t'ahna. Comme lui il a pas peut-être d'expérience في هذا الدومين، donc on est là vraiment pour le conseiller, le guider. عليكم ميزانكم تتشوفوا على حساب. Mais bien sûr دابا كيبقى فينا الحال كيمشي شي واحد كياخذ كوستيم بري ابورتي كياخذو بالثمن، كيجي عندنا كيقول لنا هذا الكوستيم هذا كيفاش جاك، فوق كنكونوا معاه صريحين، يعني كنشوفوا لي ديفو اللي كاينين ولكن ما كيلاحظوهمش الناس. دونك حنا كنعطيهم هذيك لا بارتي كونساي، في الاخر يسون تري ساتيسفي. دونك نتوما كتقترحوا حتى داك لي فيست يعني سوا ان تايور ولا بلوتو ان كوستيم اللي هو on va dire cool, ماشي cool plutôt sport chic. Sport chic ou là un tailleur les voit qui est cintré, classique. Oui, ça dépend. La plupart des clients c'est bien sûr pour le travail, donc c'est des modèles classiques. Après les gens les social costumes bzaf, on leur conseille de mettre un dépareillé, par exemple s'ils ont des visites commerciales et tout, ils mettent juste la veste avec un jean, ça passe aussi. Donc on a les tissus pour. Je trouve ça très joli. Voilà, donc en fonction les mariés. فاش كيبغيو يتزوجوا بيان سور ولا بدا كنبغيو نديروا كيك شوز سور ميزور. C'est les smoking? Bien sûr. غادي نشوفوا سميره. Super. غادي نشوفوا un smoking. Il y a plusieurs modèles de smoking. Après ça reste un smoking avec un col arrondi, c'est le smoking classique. تي هشام حلو، واش كتقترحوا على الزبناء ديالكم الصدايف؟ حيت الكوستيم تا هو مهم يكونوا صديفات يكونوا شيك. Oui. Alors on a les boutons costume, on a plusieurs choix, une vingtaine de choix. On a les boutons de blazer, les boutons de chemise et les boutons de. On met ici par exemple les petites pinces qu'on peut mettre ici sur le revers. بالنسبه للاثواب انا كنعرف بان بيان سور غادي يكون عندك اختيار كبير في الاثواب، واش الأثواب اللي كتقترح عندك زعما فريمون دو بون كاليتي؟ Bien sûr. Alors إذا كان ان كوستيم ب 2000 درهم ما غاديش تكون لا كاليتي. Alors la moyenne gamme elle varie entre 2000 et 3000. Le haut de gamme qui بدا à 3500 et ça va jusqu'à 12000 حسب la qualité du tissu. وعلى حسب عاوتاني واش 3 بياس ولا 2 بياس. حسب 2 بياس و 3 بيس. La plupart bon. قلتي بان كل شيء موجود عندك في لابوتيك ديالك، يعني الراجل يقدر يجي يلقى حتى لا كرافات لو بابيون لو نو بابيون. هادو جايين في الطريق يعني dans le mois prochain ان شاء الله يلا دابا على بوتيك موبيل. On fait les choses زعما avec goût et on choisit nos modèles avec la marque ديالنا. وهذا الشيء كديروا في المغرب. في المغرب. دونك حتى اللي كيخيطوا واللي كيصوبوا مغاربه 100%. كلشي مغاربه، les accessoires ما كاينينش malheureusement في المغرب، donc هادو tu es obligé de les importer. عندنا ان مونك. Mais on a des هذه فكره الناس اللي تيديروا البيزنس يبداو يدخلوا لي زاكسيسوار. Non mais allez, avant انا je conseille زعما les importateurs avant de voir ailleurs, voir ce qu'il y a sur le marché, parce que des fois moi je fais des salons à l'étranger et je me retrouve à rencontrer des usines qui sont au Maroc qui font des choses exceptionnelles et j'ai pas besoin d'importer etc. يعني تمشي لهي باش تجيب donc l'information je vais dire que l'information elle est pas زعما facile à trouver mais il y en a الناس يزعموا على لو سور ميزور. انا هادشي اللي كنبغي نقول بان ان سور ميزور كيجي طايح على الداس ديالنا كيجي احسن من ان كوستيوم ولا شي حاجه اللي كتكون مشريه اللي واجده. سي فري كو بغينا نسهلوا toute la procédure de commande يعني on se déplace on fait la prise de mesure à domicile au bureau
et faciliter au maximum. On peut faire juste la prise de mesure et livrer directement le costume sans essayage intermédiaire. Donc vraiment نربحوا الوقت للكليان au maximum. وهنا كنشوفوا لا كاليتي تاع ديال لي تيسو وكيفاش محطوطه يعني القصه ديال لا فيست لي سان تري جولي. هذا سي ان فيلور. Oui, c'est un velours. دونك هذه المره ما جبتيش لنا شي كوليكسيون ان بو فلاشي بحال ديك النوفا جبتي لنا غير لي كولور La dernière fois, j'ai ramené juste un smoking flashy. Bon, les couleurs sobres, on va dire, c'est ce qui se porte le plus. شي اللي Donc on va rester. Voilà, الرجال ما كيزعموش على لي كولور بحال لو روز بحال لو موف بحال لي بلو. هادو غيكونوا لا بلوبار كيكونوا في لولان. عندنا باقي لو سموكينغ ديال اللي كتقترح. بون عندك بزاف ديال لي سموكينغ ماشي غير هذا. Le smoking, bon, là, on parle de smoking quand on met du satin sur la veste. Donc après, par exemple, l'avantage, le sur-mesure, que les gens m'ont fait cette tradition, mais qui joue, qui وهاد اسمح لي غدا قطعتك سي شاف ديك لا برودري اللي كاينه في القميجه. هذه بغينا ندخلوا واحد la touche marocaine sur le modèle chemise. Donc on peut faire ça sur le poignet ou là le col, comme vous le voyez. Donc ce qui se fait dans les caftans, on ندخلوا une petite touche discrète. هذه فكرة par exemple تقدر تلبسها مع الجبادور في المارياج. الشميز يكون فيها un petit style traditionnel marocain. فكرة زوينة. رجعوا السموكينغ الحاجة اللي ما تعرفوهاش الناس شنو. Alors pour le smoking كاين le col arrondi. Donc هذاك يكون فيه le satin ولكن ما تقدرش نحيدو. C'est-à-dire la personne va la porter une fois غادي يحط الكوستيم ديالو. مناسب. La plupart كيجيو كيقول لك اسيدي انا ما بغيتش un costume اللي غنلبسو مرة واحدة وغنحطو. Comment on peut faire? Donc عندنا un costume qu'on peut faire genre soit en revers classique ou la pointue. Donc هذا كنديرو فيه le satin qui est juste cousu. Et après on enlève le satin et ça devient un costume normal. Magnifique. Donc تتبدلوا غير لو كول. كنبدلوا le revers le satin qui est sur le revers كنحيدوه. ولكن حتى في البنطلون تيكونوا عندك دي باند. Donc il faut pas les mettre, on peut pas les on peut le coudre sur le tissu et on peut l'enlever par la suite. Mais tout ce qui est poche, les poches passe-poilées etc. هادو ما كنديروش فيهم. هذه في حالة الا كان لو كليون باغي يستعمل هذاك الكوستيم من بعد. اوكي باش ما يضيعش فيه. هذا ماشي ساتان. لا هذا سي دو فيلور. Du velours. Joli. Ça donne bien. Alors smoking c'est ça, velours ou satin, c'est ce qu'on. Après les couleurs, il y a plusieurs variantes. Il y a le noir, il y a le bleu. حتى les boutons en velours c'est très chic. Oui. Voilà نبدلو شويه parce que الناس tant qu'ils n'ont pas vu à quoi ça ressemble, غادي شي زعموا عليه. Et c'est vrai que les hommes ما كيزعموش بحال العيالات. الرجال ما كيزعموش في الحوايج وفي خصهم يشوفوا عاد كي. Voilà, c'est le visuel. Donc on fait des modèles كنوريوهم sur les réseaux. انت سهلتي على الرجال كامل المغرب خاصهم غير يزعموا يزعموا يجيو ياخذوا ولا يديروا دي كوستيم سور ميزور. قبيله دويتي على اللوان mauve, rose, etc. Ça se fait dans les costumes en lin. Donc l'été, décontracté, quand on va à la plage, habillé. فينا لون هذا الصباح. الصيف احنا داخلين فيه دونك موعدين ان شاء الله. مرحبا بكم. ديسي 2 3 mois ان شاء الله. مرحبا بك سي هشام الحلو بلاطو صباحيه دوزام. تقول لك سي ان بليزير. واخر سموكينغ اللي مقترح على مشاهدين صباحيه دوزام حتى هو سان سموكينغ مختلف على داك اللي شفنا قبيله اللي كان فيه الفلور. هذا شنو فيه لو ساتان. هذا هو اللي قلت لك on peut enlever le satin du revers. Donc ça reste voilà un smoking. هذا سان سموكينغ ديسكري. Discret. حيت كاينين هذوك لي سموكين اللي تيكونوا. Mais c'est un tissu avec motif, il n'est pas discret. D'accord. Bien sûr, on reste dans la discrétion, mais il y a toujours un petit détail qui n'est pas artistique. Très joli. وفي الحقيقة ناقص غير لا غوب بلونش. نديرها السيمانة الجاية. السيمانة الجاية نديرها علاش لا؟ علاش لا؟ عندنا بعدا نهار الاربعاء عندنا موعد مع الكافه زينه من بروكسل اكزاكتومون سا الله. عندنا داك الشيء تيفتن كونوا معنا في الموعد. قبل ما ندير تنشكروا سي هشام الحلو. شكرا لك يا هشام اللي جيتينا بالجديد ديالك وعلى هذه الافكار اللي عطيتينا تقاسمتها مع المشاهدين. شكرا ومرحبا بك دائما في صباحيه دوزام. وما يبقاوش يقولوا لنا ما تنفكروش في الرجاله. ما شفتوا انتم حاضرين. شكرا لك ليلى حدي ويبقى معنا مشاهدينا اللحظه.